السلام علیکم بھائی، کیا حال ہے؟ خیر خیریت؟ ٹھیک، اساں وی ٹھیک ہوں۔ میں بھائی ہک ڳالھ کرݨ چاہنداں کہ اساݙا فیصلہ ہے تھوڑا جا، اے اساں کوں فیصلہ کر ݙیو۔ استاد فرید صاحب کنے میں سکھدا رہ ڳیا، کلینڈری ہنیں کنے کیتی ہے، ہݨ ڈرائیوری ہنیں کنے کریندا پیاں۔ اساݙا استاد قصور لاتی ٻیٹھے ہک۔ پہلے کن تاں میں ہک ڳالھ کرݨ چاہنداں جو اساں زور لا تے ویڈیو بݨیندے سے، اساں کوں کمنٹ کیتا کرو، لائک کیتا کرو، اساں کوں کمنٹ لکھیا کرو جو ویڈیو کیجھی ہوندی ہے۔ مہربانی کیتی کرو، اساݙی جتنی اساں زور لیندے سے، اساݙی محنت دا اے پھل اساں کوں ملے۔ ڳالھ اے ہے کہ رات دا میں ستا پیا ہم، استاد فرید احمد چلیندے امدے ہن گاݙی، اساں ونڄ تے کھڑے سے کتھیں کے۔ میکوں کلینڈر صاحب آ تے اٹھائے نے، گنجے صاحب۔ انہیں آکھے جو استاد ڳن کاغذ جمع کراوݨ، استاد آکھے جو استاد صاحب اٹھا۔ میں اٹھیاں سی، سیٹ تے چڑھ ٻیٹھاں، ڈرائیور سیٹ تے۔ میݙا کلینڈر میکوں آہدے کہ، آہدے، "استاد جی، میں نا تہاݙے نال انگلش وچ ڳالھ کرݨ چاہنداں۔" میں کہم، "چلو۔" جے تک استاد صاحب the phone آ ڳئے میرے نمبر تے جو اٹھی پئی، میں کہیا، "جی ہا۔" انہیں آکھیا، "ایویں بیک آوݨ ہے پچھی تے، تے ریورس آوݨ ہے، ٹھیک ہے، میں نکلداں گیٹ کنوں ٻاہر، تیکوں ولا ایہو کر گھنداں۔" اچھا، جے تے کلینڈر صاحب کوں میں آکھیا، "لے تلے گاݙی بیک کروا۔" ایݙوں نال روڈ چلدی پئی، آخر گاݙیاں چلدیاں پیاں ہن۔ کلینڈر ایݙوں جیلے ولے ڈرائیور سائیڈ کنوں میکوں آہدے، "یار، میکوں نا ہک ڳالھ ݙس، میں تہاݙے نال انگلش وچ، بیک he English وچ کریساں، بیک کوں کیا آہدن؟" میں کوں آکھیم جو کم بیک، بیک کوں آہدن کم بیک۔ میں گیئر لا ݙتے، بیک گیئر، پچھی تے آوݨ پئے ڳئے، او کلینڈر سائیڈ توں ول ڳئے، پچھی تے ݙیہدا آمدے۔ میں گاݙی پچھی تے تقریباً تھوڑا جیہاں پچھی تے ڳیا، استاد صاحب جے دی میکوں پھاکا ہے گاݙی دا۔ اے آہدا رہ ڳئے، "Come back, come back, come back." گاݙی دا پھاکا ہے، میں ݙٹھیم، گاݙی ݙٹھیم پچھوں ونڄ تے لے تے بھڄ تے ݙٹھیم، میں کہیں گاݙی لڳ ڳئے، کھمبا ہا، کھمبا ٹیک لڳ ڳئے، ایں ٹیڑھا تھی ڳئے، کھمبے دے وچ گاݙی اٹیچ تھی ڳئی ہے۔ جے دی استاد پروں آ ڳئے، استاد آ تے میرے نال لڑݨ پئے ڳئے، استاد آکھے، "توں اندھا ہاویں، خبیث ہا، توں کیا کریندا رہ ڳئیں، کیوں گاݙی لڳ ڳئی ہے؟" میں جیڑھا چپ کر ڳیا، کیوں جو میݙا استاد ہن، میں سکھیا ہنیں کنے ہاں۔ استاد صاحب، میݙا قصور وی ہا جو گاݙی لڳ ڳئی ہے، تے گاݙی تاں میں کون لڳی ہے۔ میں کلینڈر کوں پچھے، میں کہ، "وے توں خبیثا، توں کیا کریندا پیا ہاویں؟" انہیں میکوں آکھے سی، میں تاں تیکوں آکھیم جو کھمبا ہے۔ میکوں ہݨ اے سمجھ نہیں آئی جو کم بیک آہدا کھڑے یا کھمبا آہدا کھڑے۔ جیلے گاݙی لڳ ڳئی ہے، بعد وچ پتہ لڳے جو کھمبے وچ گاݙی لڳ ڳئی ہے۔ میکوں ہݨ ہی اچ کمنٹ اچ اساکوں لکھ تے ݙسو کہ میݙا قصور ہے یا کلینڈر دا قصور ہے۔ استاد تاں میݙے نال غصہ ہے۔ تے ہݨ ہی اچ تساں لکھ ݙیو جو قصور میݙا ہے یا کلینڈر دا ہے، ساݙا فیصلہ کر تے ݙسو۔ تئیں ہݨ میں ایہو کا آکھساں جو کلینڈر دا حال وال سݨو جو کلینڈر دا قصور ہے یا ڈرائیور دا قصور ہے۔ میں سئیں استاد کوں آہدا رہ ڳیا، میں کہم سئیں پچھوں کھمبا ہے، کھمبا ہے، کھمبا ہے، کھمبا ہے، نہیں سی سݨیا۔ میں جیڑھا جو استاد جیڑھا، استاد کوں میں آکھیا، میں کہ پچھوں کھمبا ہے، نہیں سی روکیا، نہیں سی روکیا، گاݙی ماری تے کھمبا ٹیڑھا تھی تے کھڑ ڳئے۔ استاد، مالک جو وݙے وݙے شیشے لوا ݙتے نے تہاکوں، تہاکوں کسے کہیں نظر آندا، پچھوں میں رکیندا رہ ڳیا، نہیں وے رکے، نہیں وے رکے۔ اے اساݙا حال وال ہے۔ مالک لوا تے ݙتی کھڑے شیشے اندھار اچ یا پچھوں بیک سائیڈ تے ادھ دے وچ کینی، سائیڈیں کوں نظر آمدے۔ رات دا وچ اے اپݨے ڈیماں جو ٻلدیاں کھڑیاں گاڑیاں دیاں، اے لائٹنگ نہیں تھی کھڑی اپݨی پچھوں۔ مالک لائٹنگ کرا جیڑھا اڳوں پچھوں کوئی لائٹ ٻلدی آمدی ہووے نا، اساں او چیز نظردی ہے، اے چیز کہیں جو کھمبا کھڑے تے کھمبا رات دا اساں کوں نظر۔